دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمند ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ ما بلوچستان ءَ وہدے کہ جیڑہانی سر ءَ گپ جناں، گوستگیں یک مراگشے ما کرتگ ات کہ چہ ڈکال ءِ وجہ ءَ چہ کہ اودا انسان ءُ یک بلوچستان ءِ سرزمین ءَ نشتگیں مردم پہ ترمپے آپ ءِ ہاتر ءَ تلوسگ ءَ اتاں، تاکہ ہمے بلوچ مردماں وت وتی کمک ءَ شت ءُ ہما علاقہاں اے مردماناں آپ پہ ٹینکرانی ذریعہ سر کرتاں۔ پہ دومی نیمگ ءَ چاراں کہ اگاں ہورے کیت ہم بلوچستان ءِ سرا، بلوچستان بڈتا یا کہ تنے یا ڈکالے کیت یا کہ بے ہوری ءُ بے آپی باں، ادا ہوں بلوچستان ءِ سرا بازیں وبال ءُ جنجالاں۔ بلے بلوچستان ایشی جیڑہ ایشیں کہ ریاست ءِ نیمگ ءَ ہچ چوشیں دلگوشی نیست ایں کہ اے انسانی زندگی ءِ کہ انسانی بنکی حقانی جیڑہاں حل کرت بہ کن۔ ہر انسانے ءِ انسانی بنیادی حق ریاست ءِ ذمہ واری ایں کہ آئی ایجوکیشن ءَ، آئی ہیلتھ ءَ، کہ آرا چہ دشمن ءَ رکینگ ءَ، آرا چہ قدرتی آپتاں رکینگ ءَ، آرا چہ آئی زندگی ءِ درائیں چیز ءِ آسراتیاں پجارینگ ءَ یا کہ تنرا سر کنگ، اے ریاست ءِ ذمہ واری آں۔ بلے ما ریاست ہما بس ءِ وڑا ایں کہ ہر کس وتی ذمہ دار وت ایں۔ پمیشکا نوں سیلاب آہتگ بلوچستان ءَ، ہور کہ زیادہ کمو گیش بوتگ اتاں، گڑا بلوچستان ءِ تہا سکا باز لوگ، گس، مردم متاثر بوتگ اتاں۔ ڈیرہ بگٹی ءَ چہ بگر تاں کہ بلوچستان ءَ، مکران ءَ چہ بگر تاں کہ خضدار ءُ سبی ءُ جھل مگسی ءَ بازیں بلوچانی گس ویران بوتگ اتاں، تنیگہ ستگ ءَ بے گساں، لسبیلہ ءِ تہا انچوش بازیں تباہی آہتگ۔ ہمے درگت ءَ پاکستان ءَ را یورپی یونین ءِ نیمگ ءَ 76 ملین زر رستہ۔ بگندے بلوچستان ءَ را ایشانی تہا چنچو رسید یا کہ ہمے پمے کہ سیلاب زدگانی ہاترا چنچو اش کمک ءُ آسراتی باں، ایش دیمے گپے۔ بلے مرچی ما گپ کناں وتی جندے بلوچ سنگتانی ءُ بلوچ ادارہانی بابت ءَ کہ آیاں مدام بلوچستان ءِ تہا چشیں قدرتی آپتے بوتا یا کہ بیماری کپتا یا کہ دگہ کسے ءَ را انسانی زندگی ءِ جان سلامتی ءِ مسئلہ بوتا، تو لہتیں مردم بوتگاں یا کہ اوست آرگنائزیشن، اوست ویلفیئر آرگنائزیشن مدام آ ساڑی بوتا۔ پرچہ ایشی ساڑی بوگ ءِ وجہ ایش بوتگ کہ ایشی تہ جتا جتائیں فکر ءِ مردم بوتگاں کہ وانندہیں مردم بوتگاں۔ انچوش کہ ما چاراں کہ کتاب کلچر ءِ نیمگ ءَ چاراں، ہمے سنگتانی نیمگ ءَ فیسٹیول بندات ہم بوتگ، بازیں ایجوکیشنل سیمینار ہمے سنگتانی نیمگ ءَ چہ بوتگاں۔ ما اے سنگتانی تعریف ءُ توسیپ ءَ الم ءَ کناں کہ آ سوشل ورک بزاں وتی بغیر کریڈٹ، بغیر لالچ ءُ بغیر دگہ غرضے ءَ وتی وہد ءَ وتی قوم ءَ را دئیگ ءَ آیاں۔ بلے مرچیگیں مئے سرجمیں گپ باں تہنا ہمے سیلاب ءِ بابت ءَ کہ سیلاب ءَ بلوچستان ءَ را چے چے نقصان داتا اور بلوچستان ءِ کجام کجام علاقہ زیادہ متاثر بوتگاں اور ہمے فلاحی ادارہ آں اور سرکاری ادارہ آں، این جی اوز آں، گڑا اے سختیں وہد ءَ بلوچستان ءِ بلوچ مہلوک ءَ گوں چنچو کمکاری کرتہ۔ جی منتواراں شمئے واجہ عبداللہ گلاب کہ آ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ جنرل سیکرٹری ایں، مرچی مئے مہمان ایں۔ منتوار واجہ شمئے کہ شما آہتے، ما شمارا وش آتک گوشاں۔ شمئے منتوار واجہ، شمارا وہد دات۔ جی، شما من ترا گپ کناں پیسرا، من ترا جستے کناں عبداللہ صاحب کہ جمع بلوچستان ءَ ہما کجام ڈسٹرکٹ بوتگ اتاں کہ آ زیادہ تر متاثر بوتگ اتاں سکا باز؟ منتوار شمس صاحب کہ تو مارا وہد دات، تئی چینل ءِ باز منتوار کہ تو ہر وہد ءَ کہ استیں مشکلیں حالاتاں گوں بلوچ ءَ ہمگرنچ ئے، مختلف فکر ءُ حیال ءِ لیکہ ءِ مردماناں کہ استیں مختلف جیڑہاں پلیٹ فارمے داتہ کہ استیں مردم وتی حیال ءُ لیکہاں دیر بکناں۔ جہاں تک تو بلوچستان ءِ کہ استیں موجودہ صورتحال کہ سرجمی ءَ ہور ءَ بلوچستان ڈبینتہ۔ آ نہ صرف کہ استیں فرسٹ ٹائم ءَ کہ شمارا یاد بی کہ لسبیلہ گپتگ ات، تو لسبیلہ سرجمی ءَ کہ استیں آپ ءَ بڈتگ ءَ، آئی ءَ چہ پد کہ استیں جھل مگسی ءِ علاقہ بہ باں یا کہ استیں ڈویژن نصیر آباد بہ بی یا ایشی ءَ چہ پد کہ استیں خضدار ءِ مختلفیں کہ استیں علاقہ بہ باں، آ ہم کہ استیں افیکٹڈ بوتگاں اے ہور ءُ ہارانی سلسلہ ءَ۔ ایشی ءَ چہ علاوہ نوشکی بہ بی کہ استیں آودا ہم کہ استیں انچیں دیہاتی علاقہ استاں، آ سکا باز متاثر بوتگاں، بازیں لوگ پرشتگاں، بازیں مردمانی مال مویشی تباہ بوتگاں، انچو کہ خاران ایں، خاران ءَ ہم کہ استیں مزنیں تباہی بوتہ ہور ءُ ہارانی سلسلہ ءَ، یا کہ استیں مکائیں واشک ءَ، واشک ءَ ہم کہ استیں کش ءُ کری میتگاں سک باز تباہی بوتہ۔ ہور انگت تک سرجمی ءَ بلوچستان ءَ جاری ایں کہ استیں نہ کٹتہ۔ گوستگیں ہور ءَ و ہمے سچویشن دیما اتکگ، بلکیں اے گپاں کہ من جنگا ایں، 20 روچ پیسریگی گپاں یا ماہے پیسر گپاں۔ ہنو گوستگیں تقریباً 10 روچ یا 8 روچ یا بیت ایں پدا نصیر آباد ءَ یک مزنیں طوفانے اتکا، آئی ءَ مکمل کہ استیں پورے نصیر آباد تباہ کتا۔ یا کہ استیں پدا دوبارہ لسبیلہ ءَ کہ استیں ہمے ہور و ہار سلسلہ مزید تیز بوتا، پدا لسبیلہ ءَ گپتا۔ یا کہ استیں پدا خضدار کہ ہرچی کہ ہما سائٹ ایریا ہاں، تحصیل نال ایں، آئی توکا گریشہ ایں، یا کہ استیں اورناچ ایں، یا زیدی ایں، خرک ایں، یا کہ استیں سوراب ءِ جیوا علاقہ کہ استاں، اے سکا باز افیکٹڈ بوتگاں، متاثر بوتگاں۔ تو اے وہد ءَ یک چشیں ڈسٹرکٹے نہ ایں کہ ما آئی نام ءَ مینشن بکناں کہ آ سکا متاثر بوتا۔ ما سرجمیں، چی چی نقصانات زیادہ تر بوتگاں؟ زیادہ تر نقصانات چی چی بوتگاں؟ شما ڈیٹا کلیکٹ کرتا، شما کرا استیں جم کرتگیں ڈیٹا؟ مئے کرا کہ استیں اوست ویلفیئر آرگنائزیشن ءَ گوستگیں 15 روچ ءَ پیسر کہ استیں یک وتی رپورٹے شائع کتگ، سروے رپورٹے۔ جی۔ آئی ءِ توکا کہ استیں مال مویشی ہم مانیں کہ استیں مردمانی کہ آ تباہ بوتگاں، یا کہ استیں آئی ءِ توکا مردمانی لوگ پرشتگاں، مطلب ایش کہ گریشہ یا خرک ءَ، کراڑو ءَ، اورناچ ءَ، گواراست ءَ، مئے ڈیٹا ءِ مطابق ءَ کم سے کم 400 ءَ چہ برز لوگ کپتا پرشتا کہ مردم آہانی توکا زندگی گوازینگ ءَ بوتگاں۔ اور دگہ کم سے کم 250 لوگ ڈیمیج ایں، اشکے ڈھانچہ ہاں، مطلب اے لائق نہ کہ مردمے آئی توکا رہائش کت بکن ہور و ہارانی وجہ چہ۔ ایشی ءَ چہ علاوہ کہ استیں ما خاران ءَ کہ استیں مال و مویشی مخلوق ءِ تباہ بوتا، اودا تقریباً 200 ءَ چہ برز لوگ پرشتا۔ یا کہ استیں نوشکی ءَ 400 رپورٹ اتکا کہ استیں اودا لوگ ہمینچو پرشتا، یا کوہلو کاہان ءَ تقریباً 500 لوگ ءَ چہ برز ءَ کہ استیں رپورٹ اتکا کہ استیں اودا لوگ پرشتا۔ دگہ گپے من ترا ایڈ کنگ لوٹاں سر جی، پی ڈی ایم ءِ گوستگیں 15 روچ ءِ رپورٹ ءَ کہ اے ہور و ہارانی سلسلہ ءَ کہ استیں 210 مردم کہ استیں وفات بوتا یا کہ استیں ہور و ہارانی سلسلہ ءَ ڈبتا، آئی ءَ چہ کہ استیں یعنی اموات بوتا۔ بلوچستان ءَ؟ علاوہ کہ استیں، جی ہو، سرجمیں بلوچستان ءَ 15 روچ پیسر ءِ رپورٹ ایں۔ ہاں۔ آئی تہا کہ استیں 21542 لوگ پرشتا سرجمیں بلوچستان ءَ۔ بیست و چنچو پدا گوشے علاوہ؟ 21542 لوگ پرشتا۔ مطلب اش کہ بنیادی صورت ختم بوتگاں۔ سرپد بوتاں۔ پرشتگاں۔ او شش مزنیں کہ شاہراہ، مین شاہراہ کہ استیں یک مزنیں سٹیاں ٹچ کناں، آہانی شش جاگہ ہا کہ استیں شش مزنیں روڈ کہ آہانی 18 پل پرشتا، اہمیں پلاں کہ رابطہ منقطع ایں یک و دومی ڈسٹرکٹ ءَ چہ۔ ما سر جی ترا اے گوشگا اتاں، پی ڈی ایم ءِ کہ ڈیٹا ما دیما براں، آئی تہا کہ استیں شش شاہراہانی مزنیں کہ استیں 18 پول پرشتا و 1,07,000 ءَ چہ برز کہ استیں مال مویشی مرتگاں۔ 1,07,000 مال مویشی کہ استیں سرجمیں بلوچستان ءَ پی ڈی ایم ءِ رپورٹ ءِ مطابق کہ استیں مرتگاں۔ اور 1,08,461 کہ استیں ایکڑ زمین کہ آئی تہا مردم وتی فصل آباد کتگاں، یا کہ استیں پینل سولر سسٹم جتا، اے مکمل ختم تباہ بوتگاں۔ مطلب گوشگ ایشی کہ سرجمیں بلوچستان ءَ کہ مخلوق ءِ ہما مال مویشی ءَ تہ بگر کہ استیں مردمانی ذرائع آمدنی ءِ، انکم ءِ سورس ءِ، آئی ءَ چہ علاوہ کہ استیں ہمے کہ زمین ءَ کہ مردم وام شام کناں کہ استیں ایشی آباد کناں، تو اے مکمل تباہ بوتگاں۔ تو مردمانی کرا مطلب اشیں کہ سورس آف انکم ہچ وڑیں موجودہ نیستیں بلوچستان ءِ ہما مخلوق ءَ کہ آ ڈیپینڈ آں کہ استیں آہانی سورس آف ہمے زمینداری ایں، اے مکمل تباہ بوتگاں۔ نوں مردم کہ استیں ہما برہنگیں ڈن ءِ سرا نشتگاں، زندگی گوازینگا آں، صرف دو ٹائم ءِ وتی ورگ ءِ انتظار ءَ کنگا ایں۔ کجا بھی یک آرگنائزیشن، یک این جی اوز کئیت کہ استیں مئے گوما ہمدردی کنت و مارا مدد و کمک کنت۔ گڑا اے عبداللہ صاحب، ہمے گپان کہ تو جتاں، اے مزن مزنیں نقصان اتاں، چوش کہ ما گوشگ ءَ اتاں۔ گڑا شمئے و یک آرگنائزیشن اوست ءِ حوالے ءَ من شمارا جست کنگ لوٹاں۔ گڑا شمئے کار کنگ ءِ طریقہ چی ایں؟ شما ریلیف، شما چے حد تک دات کرت کنے؟ شما چے چے سامان دئی؟ سر جی، چوناہا کہ استیں ہنگامی صورت ءَ اے وڑیں سچویشن کئیت ایں، مئے آرگنائزیشن ہنگامی یک اقدام زوری، یقیناً کہ استیں تو سرپد بے، گوستگیں وقت ءَ ڈیرہ بگٹی ءَ قحط سالی ءِ سبب ءَ ایذائے 7000 مردم کہ استیں ایذا و ڈائریا ءِ متاثر ءَ۔ آئی توکا 127 کہ استیں اموات بوتگ اتاں۔ گڑا اوست ویلفیئر آرگنائزیشن ہنگامی صورت ءَ اود ءَ شت و آ مردمانی حوالہ ءَ کیمپینے بندات کو کہ شما ہما جاگہ کہ پاسیبل سمجھے، آود ءَ بورے بجنے اور ما شمئے کیمپین ءَ شمارا مدد کناں۔ تو آود ءَ کہ استیں یک باقاعدہ بورے بندات کنگ بو۔ تو ای سیلاپ کہ سلسلہ شروع بوتا، اوست ویلفیئر آرگنائزیشن ءِ طریقہ کار ہمیشیں کہ ہر ڈسٹرکٹ ءَ کوشش بکنتیں کیمپ قائم۔ دگہ یک جستے کناں کہ انو کہ بلوچستان ءِ تہا ما گندگا ایں کہ بازیں جاگہاں ما، کوہ سلیمان ایریا ءَ بازیں بلوچ تنظیماں کہ کارا بوتگ اتاں، ہمے علاقہ کہ زیادہ متاثر بوتگ اتاں، سرجمیں بلوچستان ءَ ما گپاں، نہ تہنا مکران ءَ، نہ خضدار ءَ، نہ ایریا ءَ، نہ سرجمیں شما اود نشتگ ملک ءِ تہا، سرجمیں بلوچستان ءِ تہا ملکی یا درملکی این جی اوز یا کہ مذہبی ادارہ کہ مذہبی باز این جی اوز ہستاں کہ آ مدرسہ آنی تہا یا کہ ایدگہ بازیں سوشل کارانی تہا گون بوگ لوٹی گوں آیاں یا کہ ادارہ یا تنظیماں یا کہ سرکاری ادارہ کہ سرکار ءِ جند ایں یا آیانی ریسکیو، آیانی کمک چہ حد تک شما دیستا کہ گوں اے گرانیں ساعت ءَ گوں مخلوق ءَ تہا ہوار بوتگ؟ ما کہ استیں فرسٹ ٹائم ءَ لسبیلہ ءَ کار کتگ ءَ، پرچہ کہ لسبیلہ گوں کراچی ءَ سک باز نزیک ایں۔ جی۔ 2 گھنٹہ ءِ کہ استیں فاصلہ ایں، اود ءَ مردم آسانی ءَ سر بوت کناں۔ پاکستان لیول ءَ مشہور ایں ایدھی فاؤنڈیشن۔ تو ما سرپد باں کہ استیں اود ءَ ما موجود بوتگیں، ایدھی فاؤنڈیشن ءَ فوری طور پر کہ استیں ریلیف سر کتا یا کہ استیں جی ڈی سی ایں، آودا ہم کہ استیں آئی ءِ والنٹیئرز یا سنگت ایکٹیو بوتگاں۔ یا کہ مذہبی بازیں مختلف تنظیمانی والنٹیئرز ما دیستگاں کار کنگا ہاں، بلے آ ہمے بنیاد ءَ کہ استیں اود ءَ لسبیلہ نزیکی کہ استیں آ جلدی سر بوت کناں۔ جہاں تک ما بلوچستان ءِ گپ ءَ بجناں، بلوچستان سکا باز وسیع ایریا یا آئی ءِ توکا خضدار ایں، جھل مگسی ایں، یا خاران ایں، یا نوشکی ایں، یا دگہ مختلفیں علاقہ نصیر آباد ایں۔ تو اودا اے وقت ءَ کہ استیں پاکستان لیول ءَ ہما کہ آرگنائزیشن ہستاں کار کنگا ہاں، تو آ وڑ ءَ کہ فرنٹ لائن ءَ کہ استیں ایکٹیو بباں، آ وڑ ءَ گندگا نیاہگا ہاں۔ دومی گپ جہاں تک تو سرکار ءِ گپ جتگ ءَ، تو پریکٹیکلی کہ ہما ایریاز کہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ والنٹیئر یا سنگتاں کار کتا، آود سرکار ءِ چشیں ایکٹیویٹیز ءِ سرگرمی ما پریکٹیکلی آن the ground نہ دیستہ کہ ما بگوشیں کہ سرکار ءِ یک بلائیں گامگیجے۔ یقیناً کہ استیں باز ٹائم ءَ پی ڈی ایم ءِ اسٹیٹمنٹس وغیرہ، رپورٹس ما دیستگاں، بلے چشیں ہم گامگیجے ما نہ دیستہ کہ مطمئن بکشیں کہ واقعی آ مخلوق ءَ را ریسکیو دیگا انت۔ شما اے جاگہاں شتہ کار کرتاں، چونکہ شما وت گوشت کہ سڑکوں پرشتگاں، روڈوں نیستاں، پد دومی ماحول بلوچستان ءِ وت یک انچیں ماحولے کہ اودا روگ چوناہا بازیں علاقہانی تہا سرکار وت تر روگ ءَ نیلی، اودا فوجی انت و چوکی انت و جست انت و پد بلوچ ءَ را اے وڑیں سامانے گون بہ بی گیشتر آئی پٹ و انڈیں۔ شما چی چی مشکلات فیس کرتا اے دوران ءَ یا فیس کنگ ءَ انگت تک؟ ہما گرانی جنجالی چی بوتگ ایشی مخلوق ءِ اولی کوآپریشن جی، اولی یا سر جی کہ استیں مئے ادا کاروان تیار بو دیم پہ خضدار ءَ درکپگ ءِ خاطر ءَ، گڑا کہ استیں ما یک چیز قانونی صورت ءَ لہتے ریکوائرمنٹ دیما اتکگ اتاں، ما گو شاید کہ استیں مئے گاڑی ءَ چوکی ءَ و دگہ جاگہ ءَ بداراں تو مناسب نہ، ما قانونی تقاضاں پورا کنیں۔ گڑا مئے ٹیم ءِ ہمے فیصلہ بو کہ استیں ما شتیں ڈی سی آفیس ءَ، اودا کہ استیں ما لیٹرے بنائیں تو دستخط کنگ ءِ واسطہ ڈی سی تیار نہ بوتا۔ تو گڑا ما کہ استیں وتی قافلہ روانہ کو، پد رندا کہ استیں ما خضدار ءِ کہ ڈی سی ءَ گوں ما رابطہ کو، پدا مئے سنگتاں مختلفیں جاگہ ءِ کانٹیکٹانی ذریعہ مارا اپروول دا، اجازت دا۔ تو ما سرپد باں، اے ہم یک مشکلاتے تو گندگا سرجمیں بلوچستان سیلاب ءَ چہ متاثر ایں۔ تو اے وڑیں قسمیں رکاوٹ پیدا کنے، ظاہر ایں کہ استیں ما متاثر بیں کہ ما در کپتگیں، دیما کہ استیں مئے گاڑی ءَ کسے بداری بوشتی یا کسے جست و پرس بکن، ٹائم ویسٹ بی، پٹ و پول بکن۔ دومی کہ استیں ما کہ استیں ہما علاقہ رواں، کار کناں کہ استیں اودا بازیں انچیں مردم ہستن کہ آ روڈ نیستیں یا کہ استیں درمیان کور آں۔ کہ اودا روگ ءِ واسطہ ترا ضرور ٹرانسپورٹ لوٹی یا کہ استیں ترا سامان گونا۔ تو کور اے دیما، آ مردم اے دیما اتک کت نہ کناں، تو آ دیما شت نہ کنے۔ تو حکومتی سطح کہ استیں انچیں ریسکیو سسٹمے بہ بیت کہ تو سامان دومی جاگہ سر کت بکنے۔ اے یک بلاہیں مشکلاتے کہ استیں ما پریکٹیکلی فیس کتا۔ دومی کہ استیں ما خضدار ءِ یک مثالے بدیاں کہ جاگہ گوشنتی اندراج، تحصیل خرک ءِ توکا ایں منی خیالا، یا زیدی ہمے علاقہ ءِ توکا کیت ایں۔ اندراج ءِ تہا باقاعدہ کہ استیں کوہانی توکا یک انچیں آبادی یے کہ اودا روڈ نیست ایں، مردم ہرانی سرا سفر کناں یا کہ استیں زیادہ سے زیادہ سائیکل سر بوت بکن۔ تو اے اودا کہ استیں ما شتگیں، یک سنگتے مئے شتا، یک روچے پیسرا ما بازار مردم اطلاع داتگاں۔ جی، ایدگی جی۔ شپا درتکگاں، بازار مردم کہ استیں شپ 2 بجہ درتکگاں، صبح 9 بجہ کہ استیں ہما کہ اہمیں پوائنٹ کہ استیں ہمود سر بوتگاں کہ ما اودا آسانی سر بوت بکنیں۔ تو کہ ما اودا شتگیں تقریباً 7، 8 گھنٹہ پیدل سفر کتا۔ آئی توکا کماش بوتگاں، نوجوان بوتگاں، کمزوریں بیماریں کماش شامل بوتگاں۔ تو کہ استیں ما یک آرت گونی خاطرا 7، 8 گھنٹہ اندراج مخلوق سفر کتا کہ استیں اتکگاں، سر بوتگاں ہما زیدی خرک علاقہ اور ما کہ استیں آنا سامان ڈسٹریبیوٹ کتا۔ تو مجموعی صورت گوشگ ءِ مقصد اش کہ ہما فلاحی ادارہ کہ استیں ہما میتگا چہ در کیتیں یا ڈسٹرکٹ ءَ را سلیکٹ کن اود کار کنگ ءِ واسطہ، اود انتظامیہ ءِ بنیادی ضروریت ہمیش کہ آئی ءَ را ٹرانسپورٹیشن فراہم بکن، آئی ءَ را مدد و کمک بکن کہ ہما علاقہ ءِ توکا کہ استیں کار کنگا آہانی واسطہ رکاوٹ پیداک مہ بیت۔ تو اندراج ءَ کہ استیں دوران ڈسٹریبیوشن ءَ کہ استیں سیکورٹی فورسز ءِ مردم اتکگاں کہ استیں مارا انویسٹیگیٹ کتا، تحقیقات کتا، یک پوریں گھنٹہ ءِ زوال بوتا مئے۔ ایشی ءَ چہ کہ استیں ایشیں، ہمے مردماں پدا واپس روگی 7 گھنٹہ اشاں سفر کتا، اے پدا دگہ 7 گھنٹہ سفر بکناں۔ تو مغرب ءَ کہ استیں مردم فارغ کتگاں و راہ داتگاں، ڈسٹریبیوشن کمپلیٹ کتا۔ اور مغرب ءِ بانگ نزیک بوتا، مئے سنگتاں پدا ہمودا سبارگ کتا۔ یک مردمے ءَ مقامی سطح ءَ مئے کہ استیں انتظام کتا۔ تو ای مشکلاتاں کہ استیں سوشل ایکٹیوسٹانی یا کہ استیں سوشل آرگنائزیشنانی، یکی آ محنت کناں، ایکا سامان کلیکٹ کناں، دومی ڈسٹرکٹ ءَ براں، اود ڈسٹریبیوشن ءَ اے وڑیں مشکلات کہ کاہنتیں، اے ہم پریشانی ءِ سبب جوڑ بنتیں۔ جی، ظاہر ایں، پد بلوچستان دور درازیں علاقہ ءِ مردم ہوں دور دور نشتہ، بازیں چنچو علاقہ استاں کہ آیاں ما سہی نہ آں کہ آیانی ہما ڈیٹا ءَ تک مارا سر نہ بوتگاں۔ چنچو مردم ءِ مال مویشی یا کہ پس و گوک شتا یا کہ چنچو مردمانی زاگ شتگاں، آیانی زمین و جاگہ شتگاں۔ دومی نیمگا پدا دگہ گپ ایش انت کہ اے دوران ءَ کہ سیلاب کہ اہتا یا کہ سیلاب کہ کیت ایں، زیادہ تر گڑا بیماری ہوں بازیں کایاں گوں، وبا ءِ شکل ءَ کایاں گوں، پرچا کہ سردی ایں، نہ پچے، نہ پوشاکے، نہ ورگے، نہ دگہ چیزے۔ گڑا اے دوران ءَ بیماریانی حالت چون؟ مخلوقات ہمے گونڈوانی اگاں بیمار اتاں، گڑا ایشاناں دوا و دارو و درمان ءِ طریقہ کار، اے نیمگ ءَ صحت چون اتاں؟ جی سر، کہ استیں مئے سنگتانی کہ استیں ہمے پالیسی بوتا کہ ما یک علاقہ ءَ رویں، نہ صرف کہ استیں مارا راشن ڈسٹریبیوٹ کنگ ءَ، ہیلتھ یک بلائیں جیڑہ ءِ کہ ہما ہلکاں کہ ما روگا ایں کہ اودا کسانیں طفلیں چک استاں، کماش استاں، پرچہ کہ انچیں علاقہ انت توکا استیں کہ انگا ڈسپنسری نیستیں یا آر سی ایچ استیں کہ استیں اودا اسٹاف نیستیں۔ گڑا ما یک ٹیمے ءَ کہ استیں میگا راشن ڈسٹریبیوٹ کتا، دومی ٹیم ءَ کہ استیں میگا سروے کتا کہ مئے میڈیا ٹیم بوتا، سیمی ٹیم کہ استیں مئے بوتا کہ آئی ءَ میڈیکل کیمپ قائم کتا۔ ریلیف میڈیکل کیمپ ءِ تہا کہ استیں ما دوائی پرووائیڈ کتا، مئے گوما فارماسسٹ گون بوتگاں، ٹیکنیشنز گون بوتگاں، او پی ڈی ءِ واسطہ جنرل فزیشن بنیادی کٹ گون بوتگاں درا۔ جی ہو، پورے اسٹاف مارا گون بوتا۔ تو آئی ءَ چہ کہ استیں ما مخلوق ءَ را ریلیف داتا۔ آئی توکا ہما طفلیں گونڈو بوتگاں کہ خرابیں آپ ءِ وجہ ءَ چہ گیشتر بیماری ءِ آماچ بوتگاں، گڑا آیانا صافیں آپ ہم پرووائیڈ کتا، دوائی پرووائیڈ کتا، او کہ استیں ہما کہ او آر ایس کہ استیں گونڈو کمزور بی، دل و لاپ ءِ وجہ ءَ چہ او آر ایس ہم ما داتا، دومی شربت داتا۔ سیمی کہ استیں کماش بوتگاں یا تپی بوتگاں یا کلگ ءِ یا موسمی وجہ چہ کہ استیں مئے سنگتاں انجیکشن ہم داتا اور جتا و باقی کہ استیں آہانی ہما دوائی ہم پرووائیڈ کتگا مکمل۔ مطلب ما سے ٹیم ڈیوائیڈ بوتگیں، میڈیا ٹیم، ڈسٹریبیوشن ٹیم اور کہ استیں میڈیکل ٹیم۔ اے سئیں ٹیمانی تھرو ءَ کہ استیں ما ڈسٹرکٹ خضدار ءِ تہا تقریباً 750، مطلب 800 ءِ نزدیک ءَ ما راشن، کمبل، گد، رزان، ایدگہ چیز کہ استیں خورد و نوش، شیر، باقی کہ استیں فوڈ کہ استاں، آ ڈسٹریبیوٹ کتگاں۔ 500 ءَ تک کہ استیں نزدیک ءَ مئے سنگتاں او پی ڈی کتا۔ اودا کہ شما شتگ اتے گیشتر ہما کہ دیہی علاقہ ہیں، رورل ایریا ہیں بلوچستان ءِ، کہ اے کہ سٹی ہیں، خضدار ہیں، شی ونگا پنو کہ ہما کہ کوہ کوچگانی تہ باز بلوچاں یک ہلکے استیں، گدانے جتا یا کہ کسانیں آبادی استیں، دور انچو تو گوش پیدل انچو سفر کرتا۔ اودے مردمانا چی زیادہ تر چی ضرورت ہے؟ اور انگت تو شے بہ گئے۔ آیا ایشانی چت و گیس پدا بستگ یا پلاسٹک یا چون آنی زندگی کنڈیشن چون ہے؟ تو ہما عکسا چون پیش دارے مارا؟ ما کہ استیں اورناچ ءَ کہ شتگ اتیں، تو کہ استیں اورناچ ءَ مردمانی لوگ صرف ڈھانچہ آں یا گواراست ءَ، اود ءَ کہ استیں مردمانی انکم ہمے فصلاں، فصل تباہ بوتگا، تو ہما چھت ءِ کہ چیراں آ خطرہ ءِ توکا ایں۔ بنیادی کہ استیں مردمانی سورس آف انکم ہمے زمین بوتگا، مکمل تباہ آں۔ مطلب اسی کہ اود ءَ اے وہدا ہچ وڑیں کہ استیں آسراتی نیست یک مردمے سروائیو کت بکنتیں۔ اود ءَ ہمے این جی اوز، فلاحی ادارہانی انتظار ءَ نشتگاں، کجا یکے آرتے و شکرے گونے کہ استیں مارا دنتے۔ اور مستریں گپ اشیں کہ اودا سرکاری ادارہ و اے دگہ کہ استیں مزنیں گل استاں، پولیٹیکلی کہ استیں پروونس سطح ءِ کہ استیں لیول ءَ گا، آہانا، آہانی پولیٹیکل ورکرز آنا آ وڑا ایکٹیو بوگیں، آ وڑا ایکٹیو نہ آں۔ آ لیڈرشپ ءَ کہ آ وڑا فرنٹ لائن ءَ ایکٹیو بوگیں، آ وڑا ایکٹیو نہ آں۔ تو اے وہدا مختصراً اشیں کہ مردم بے یار و بے مددگار نشتگ ءَ زندگی گوازینگ۔ ڈنی تنظیمانی چوکہ پیش بلوچستان ءِ کہ کسانیں، آنگو کسانیں طوفانے کہ یا ہارے کہ اش بلوچستان ءِ سی ایم ءِ نیمگا یا بلوچستان ءِ مردمانی نیمگا کہ واکداراں مزن مزنیں پیکیج اور زر اور دئیگ ءِ اعلان کنگ بی، ایون کہ پاکستان ءِ دری ملکانی تہا۔ گڑا چہ پنجاب ءَ یا اودا سرکار ءِ من گپاں نہ، ہما تنظیم کہ انچوش کہ تو گوشت کہ جی ڈی سی نام ہے نا، ایشاں کہ مدام یوٹیوب ءَ گپایاں اور ہزاراں مردمانی دیم ءَ مطلب اعلان کنگ ءَ کہ ما جسٹ فلاحی کار، مارا لالچ نے، انسانی نے، نسب نے، علاقہ نے۔ گڑا انچکیں بلائیں حالات ہیں اور درا دنیا زان کہ بلوچ ءِ حالات، بلوچستان سیرتریں زمین ءِ، غریب تریں مردم ہیں۔ گڑا آرا اود ءَ ہچ دسترس نے، اود ءَ چہ کس نے آتا دری ایشی سندھ ءَ، پنجاب ءَ، ای شاہ تنظیمانی نیمگا، این جی اوز انی نیمگا ہچ۔ لسبیلہ لیول ءَ کار کنگا آں، من بگوشاں کہ بلوچستان ءَ کار کنگا نہ آں، مناسبیں گپے نہ ایں۔ لسبیلہ ءَ لہتیں دی اینڈز ایں، شمس ایں، یا کہ استیں جی ڈی سی ایں، ایدی فاؤنڈیشن ایں، اے کار کنگا آں۔ او دگہ اودا پولیٹیکل مذہبی تنظیم استاں، جماعت اسلامی، تحریک لبیک، سو مختلفیں گل استاں کہ آہانی والنٹیئرز ما دیستگاں کہ ایکٹیو آں، اودا کار کنگا آں۔ بلے مجموعی صورت ءَ بلوچستان ءِ تہا کار کنگ ءِ اے وقت ءَ ضرورت ایں، ہما کہ ادارہ کراچی ءَ مزنیں لیول ءَ فنڈ جنریٹ کنگا ایں، مطلب بلوچستان ءِ کہ نام ءَ گی ضرور مخلوق ءِ، انسان دوستیں مردم مدد کت کناں، مدد کننت، یا کہ استیں جی ڈی سی بہ بی یا ایدی فاؤنڈیشنز بہ بی یا مختلفیں گل بہ بنت۔ سوائے لسبیلہ ءَ انگت تک کہ استیں بلوچستان ءِ ہچ وڑیں ڈسٹرکٹ ءَ پاکستان لیول ءِ آرگنائزیشن کار کنگ ءَ نہ ایں کہ ما گندگا ایں یا کہ استیں مئے کرا رپورٹ ما کلیکٹ کنگا ایں۔ من ترا بگوشاں کہ استیں ما خضدار ءِ علاقہ کار کتا، ہمے ہلکاں کہ ما شتگیں، آ گوشی شمارا چہ پیسر ہچ وڑیں ادارہ نیتکا کہ استیں سر نہ بوتا۔ یک بازارے ءَ ما شتگیں، مردمے گوشی کہ منا 70 سال ایں، 70 سال ءِ عمر ءَ ادا یک میڈیکل کیمپے نہ لگتا کہ استیں ادا مردم ءَ ریلیف بدن، فرسٹ مردم شما ئے کہ استیں اتکے میڈیکل کیمپ جتا۔ نوں پوریں بلوچستان ءِ تصویر ہمیش ایں۔ من سرپد باں کہ پوریں بلوچستان ءِ تصویر ہمیش ایں، پوریں بلوچستان ءِ صورتحال ہمیش ایں۔ اور ای ادارہ کہ استیں کراچی ءَ یا کہ استیں اسلام آباد ءَ یا لاہور ءَ یا پاکستان ءِ مختلفیں ضلع ہاں کہ استیں ایکٹیو آں یا کہ شہرانی توکا ایکٹیو آں، آہانا دیہاتانی توکا آئیگی ایں۔ شہر ءِ مردم سروائیو کت کن، روڈی ءِ سرا نشتا۔ وتی آ نا۔ آ وتی سورس ءَ درگیجی، آ کہ استیں دو روچ ءَ پریشان بی، آ وتی راہ ءَ پٹی۔ بلے ہما دیہات ءِ مردم یا کوری ءِ آ دست ءَ نشتا، آ وتی زند ءَ چو گوازینی۔ تو آ علاقہ آناں کہ استیں آ وڑا کار کنگ ءِ ضرورت ایں، ما سرپد باں، آ مائنس برابر آں کہ استیں کار کنگ ءَ نہ آں۔ جی، منت وار واجہ شمئے کہ شما مرچی آہتے مئے دیوان ءَ مئے شرف دات، وہد دات، اگاں تو گدان ٹی وی ءِ نیمگ ءَ چہ قوم ءَ را، مخلوقات ءَ را، اگاں وت وتی زبان ءَ، اگاں چے کہ من بگوشاں تو وت کلہے دئیگ لوٹے یا ہبرے کنگ لوٹے کہ انیگیں سیلاب ءِ حوالے ءَ یا اوست ءِ حوالے ءَ مخلوق ترا اشکنگ ءَ ایں، گوش دارگ ءَ ایں۔ منی کہ استیں مختصراً گوشگ ایش ایں کہ سیلاب ءَ اگر 10 لکھ مردم متاثر ایں، بلے بلوچستان ءِ آبادی دگہ اگر تو بجنے 50 لکھ مردم بجنے، یا کہ استیں فیملی ءِ 10 ممبر ءَ 10 جوڑہ گد بدیاں، یا فیملی ءِ کہ استیں 10 مردم ءَ تقریباً دو رزان بدیاں، تو منی ہیال ءَ بلوچستان ءِ کہ موجودہ صورتحال استیں، وقتی ہنگامی صورت ءَ کہ استیں ما آئی ءَ را ہینڈل کت کنیں۔ اور من سمجھاں کہ استیں ہر فیملی ءِ کہ استیں گونڈو ءَ را اسکول ءَ راہ دیگ ءَ 200 کلدار ءِ جاگہ یا 100 کلدار ءِ جاگہ 50 بدنت یا 50 ءَ کہ استیں وہد ءَ سیلاب متاثرینانی واسطہ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ ڈونیٹ بکن، تو من سرپد باں کہ استیں ہما چک، ہما طفلے گونڈوے کہ او آر ایس ءِ دل و لاپ ءَ گپتا یا کہ استیں دوائی ءِ انتظار ءَ ایں، کہ استیں آ بچت کت کنت ہما گونڈو، یا ہما مات کہ استیں ہمے گونڈو ءَ را گژن ءَ آئی ءَ ساڑینگ لوٹی، تو منی خیال ءَ کہ استیں ما ہمے اشانی ڈونیشن ءَ آناں سر کت کنیں اور وقتی صورت ءَ آنی مسئلہ ما حد ءَ تک حل کت کنیں۔ ما لوٹاں کہ راج کہ استیں میسج ءَ ما دیگا ایں اور ایشی ءَ اے کمک ءَ مئے گوما کت بکناں تو کم سے کم مئے آرگنائزیشن شریں وڑی ءَ سرجمیں بلوچستان ءَ وتی خدمات ءِ سر ءَ انجام دات کت کنت۔ جی شرفمنداں، چونکہ شما ما گپ کنگ ءَ اتاں کہ بلوچستان ءِ انوگیں اتکگیں سیلاب ءِ سر ءَ، بلے چوناہا ما زاناں کہ بلوچستان ءَ را سیلاب ءَ و ریاستی سیلاب ءَ و دیریں گپتہ کہ آئی ہر چیز ءِ ضرورت بوتہ، ایجوکیشن ءِ، علم ءِ، زانت ءِ، وانگ ءِ، زانگ ءِ، لٹریچر ءِ، زبان ءِ، آیانی سر ءَ جدوجہد و جنگ ءَ اور کوشش کنگ ءَ بوتہ وتی کمک ءَ گوں۔ بگندے بلوچ انو پدا ہما سیلاب ءِ آماچیں کہ آرا پدا ہر چیز ءِ ضرورت ایں۔ کسے اگاں گشانے دات کرت کن، کسے چادرے دات کرت کن، کسے چپلے، کسے بوٹے، کسے زرے، کسے پلیٹے، کسے جاگہے، کسے کجام وڑیں وتی بسات ءِ مطابق ءَ، یک وتی گنجائش ءِ مطابق ءَ دات کرت کن، گڑا بگندے آ یک آؤکیں ہمے کہ سیلاب ءِ زدگیں مردمانی سختیاناں یا کہ گیشیاناں یا مشکلاتاناں یا جنجالاناں کمو آسان تر کرت بکن۔ گوں ہمے دانکہ مروچیگیں مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تاکہ دیمے مراگش ءَ زندمان وش با۔